Bonjour mes élèves et bienvenue dans une nouvelle séance. اليوم غادي نشوفوا l'orthographe. غادي نشوفوا فيها l'objectif ديال هاد لا لوسون هذا هو savoir écrire، يعني نعرف نكتب ka, ko, ku et si, ce, ça, su, so. D'accord? Par exemple هذه السي مع ا شنو كتنطق؟ et se prononce ka. ka. هذه ko, ku, et وهذه c avec i ولا c devant i شنو كتقرا؟ si, ce, ça, su, so. هنايا شفنا سي مع ا كتقرا كا وهنا تقرات سا. علاش؟ حيت عندها هاد لا سي دي هادي من التحت. داكوغ، ملي كتكون عندها لا سي دي كنقراوها سا. لا ميم شوز هنا سي مع او سو برونونس كو. هنايا بلا سي دي كتقرا سو. داكوغ، لا ميم شوز بور سي او so. Ce que je sais. Relis chaque mot à l'image qui lui correspond. يعني غنربطو كل صورة بالكلمة ديالها، بالاسم ديالها المناسب. هذا شنو كنشوفو؟ هذا c'est un cafeton. ها هو ان كافتون. كافتون. شتي هنا عندنا السي مع ا شنو قريناها؟ كا. كافتون. غادي نربطوها هكا. ان كافتون. هذا اللي كنديرو في يدينا ان براسلي. ان براسلي. ها هو un bracelet. C'est avec eux. شنو قريناها؟ se bracelet. un bracelet. هذا une culotte. une culotte. تبان une culotte. هيا c'est avec U se prononce Q. culotte. هذا اللي كينعسو فيه لي بيبي سميتو un berceau. un berceau. المهد. un berceau. هيا berceau. سي مع او قريناها سو. un berceau. هنايا هادي une ceinture. الحزام une ceinture. une ceinture. شنو بقى لنا هذا؟ un garçon. ها هي un garçon. un garçon. داكوغ. هنايا سي دوفون او كتقرا كو، ولكن باش ما نقراوهاش ان غاركون درنا لها لا سي دي ان غارسون. نشوفو جو réfléchis et je manipule. entoure la lettre qu'on trouve dans tous les mots. دابا هنا عندنا هاد لي مو هادو غادي ندورو على الحرف اللي كيتواجد فيهم كاملين. هنا عندنا بيرسو. قلنا بيرسو هو هذيك المهد اللي كينعس فيه لو بيبي. ديفيسيل. ديفيسيل هي شي حاجه يعني صعيبه. فاس. لا فاس هي الوجه ولا السطح ديال شي حاجه. ولا غوسو هي استلم ولا تم الاستلام. غوسو هذا لو فيرب ريسيفوار، جايه من لو فيرب ريسيفوار. تسلم يتسلم. j'ai reçu tu as reçu. يقدر يكون يعني participe passé ديال لو فيرب ريسيفوار. باسكول. باسكول هي يعني تحرك ولا اهتز ولا. كوفر. كوفر هي بحال واحد العلبة كبيرة، ولا كنقولوا لو كوفر د لا فواتور، ولا يعني صندوق. سيني. سيني هي البجعة. إيسي. إيسي هنا. كاكاو. كاكاو هو ديك المادة ديال الكاكاو. سكر هو السكر. كلاس هو القسم. غارسون هو طفل او ولد. داكوغ. نشوفوا دابا قالك شنو هو الحرف اللي كتلقاهم في هاد الكلمات كاملين. لا لتر اللي كنلقاوها في جميع الكلمات هي سي. صافي اونتور سي. ندورو على السي. فاس. صافي غادي تدوروا على السي. باسكول. كوفر. سيني. ici. c'est cacao. sucre.
كاكاو هذاك اللي كتكون بحال بودغ شوكولا، ولا كتكون مره، كتكون حاره. سكر كلاس غارسون سي. داكوغ، احنا دورنا على سي، يعني هاد الكلمات كاملين فيهم يعني اللي كيتكرر فيهم هو لا لتر سي. entoure la lettre C qui vient juste après entoure la lettre qui vient juste après la lettre C. Que remarques-tu؟ يعني غادي ندورو على الحرف اللي كيكون مور سي مباشرة. بحال هنا بيرسو، شنو جاي مور سي؟ جايه موراها او، غندورو على او. difficile، غندورو على اي. reçu u. bascule u. coffre او، ندورو على او. كاكاو غادي ندورو على هنا و هنايا. سكر جايه موراه ار. كلاس جايه موراها ال. غارسون شنو موراها؟ سي موراها او. شنو كنلاحظوا دابا؟ كو روماركتو، شنو كتلاحظ هنا؟ بيرسو، difficile، reçu، bascule، coffre، cacao، sucre، classe، garçon. شنو كتلاحظ؟ Que remarques-tu? Je remarque que C, هنايا berceau, C devant E se prononce S. هنا difficile, عاوتاني C devant I se prononce S. D'accord? وكنلاحظوا بأن عاوتاني la CCD devant U se prononce تهي S. Reçu. هنا bascule, C devant U se prononce K. bascule, كتسمع le son K. coffre, C devant O se prononce CO. cacao, C devant A se prononce K. sucre, عاوتاني C devant R, sucre se prononce K. عاوتاني la même chose, C devant L se prononce K. classe, garçon, هنا la CCD devant O se prononce S. d'accord? هادشي اللي كنلاحظو. انا كتبتها لكم هكا. je remarque que C devant E I وهنا Y، وخا هاد الكلمات هادو ما فيهمش Y، ولكن ها ديجا شفناها هنايا سيني، شتي C devant Y se prononce تهي S. سيني. C devant E I Y se prononce S. C devant A O U L R se prononce K. La CCD devant U, A et O se prononce S. بحال هنايا reçu, reçu, garçon. d'accord? كنديرو هذيك لا سي دي باش ما تقرالناش كون. هادشي اللي كنلاحظو. شوفوا دابا التمرين الموالي. classe les mots de l'activité 3 dans le tableau. هادو هما لي مو ديال لاكتيفيتي 3، غنرتبوهم في هاد الجدول هذا. هنايا غنديرو لا لتر سي lorsqu'elle fait le son K، يعني ملي كتسمع كتعطيك K، ملي كتنطقها وكتعطيك الصوت ديال K. هنايا لا لتر سي fait le son S، وهنايا لا لتر سي دي fait le son S. d'accord؟ غنشوفوا الكلمه الاولى berceau، شنو كنسمعوا؟ K ولا S؟ berceau. اذا هنايا نكتبوها هنايا berceau. difficile، difficile كنسمعوا le son S. difficile. reçu، هنايا لا سي سي دي كتعطينا le son S. reçu نكتبوها هنا. bascule، bascule شنو كتسمع؟ K. bascule. coffre، coffre كنسمعوا le son K. coffre. cacao شنو كتسمع؟ كتسمع le son K، لحقاش سي عندنا devant A. cacao.
sucre sucre هنا عندنا C devant R se prononce K sucre classe classe la même chose C devant L كتعطينا K شنو بقات لنا garçon فيها لا سي سي دي مع او كتعطينا لو سون اس garçon d'accord شوفوا l'exercice suivant ce que j'ai appris يعني شنو تعلمت complète la règle غادي نكملوا على القاعده ديالنا sur la lettre C غنكملوا القاعده ديالنا على lettre C مع هاد الحروف هادي C devant quoi se prononce K devant هادو اللي كنا شفنا devant U O A R L se prononce K غادي نكتبوا U A O R et L كتنطق K هنايا C devant quoi se prononce S devant هادو اللي شفنا devant E devant I et Y هنايا la CCD devant quoi se prononce S devant U A et O d'accord je vérifie mes acquis barre l'intrus dans chaque liste غادي نشطبوا على الكلمات الداخله في كل لائحه كلمات camarade camarade canard canard citron canne crème école شنو كتلاحظوا هنا كلهم نطقناهم بكا camarade canard citron canne crème école كلشي فيهم كا الا citron اللي تنطقات اس cinéma puce racine cycliste carotte ciment شنو كتلاحظوا هنا cinéma تنطقات اس puce اس racine اس cycliste هنايا تنطقات سي اس و كا هنا سي devant y نطقناها اس و سي devant ال نطقناها كا carotte carotte فيها كا سيمون فيها اس كتنطق اس دونك لانترو عندنا هنايا هو carotte écris une phrase avec les mots garçon et culotte هادي ما نقدرش نقول عليها انترو لحقاش فيها نطقنا فيها اس ونطقنا فيها كا يعني كتجمعهم بجوج هادي اللي فيها غير كا écris une phrase avec les mots garçon et culotte غنكتبوا جمله بالهاد الكلمات بغارسون و كولوت يعني جمله واحده غنجمعوا فيها هاد لي دو مو هادو شنو غادي نديرو لو غارسون مي ولا بورت لو غارسون بورت سون كولوت داكور نكتبوا لو غارسون هما عطاونا جوج كلمات وحده فيها كتسمع فيها الصون وحده كتسمع فيها كا لو غارسون porte sa culotte هذه féminin كنقولوا une culotte porte sa culotte d'accord le garçon porte sa culotte صافي هكا نكونوا سالينا لا سيونس ديالنا d'aujourd'hui à la prochaine ان شاء الله